sono andato qua, un salto, ho fatto scherzo con la zanca, ho fatto Matteo, ho fatto Iarba, ma come lo vado, ma come lo vado, Allahumma salawat sare milke baazir apne apne tore di qubooliyat waste baazir buland salawat bare mein kadi aamad o salamti waste uchi salawat sare نعرہ تکبیر خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے بلند آواز دا نام چو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت نعرہ حیدری گل سنو اس لکے علیوں کوئی من تامی علی ہے کوئی نہ منے تم ہی علی ہے میرا آقا علی علیہ السلام صرف شیعہ مذہب دا امام نہیں میرا سردار اللہ دی پوری کائنات دا امام بلکہ ان کیوں نہ آکھاں علی بادشاہ علی شہنشاہ 18,000 جنس دا امام کچیاں لیاؤں ہر ممبر تے ہر مجلس سے چادت نہیں بلکہ عبادت سمجھ کے آداؤں نا علی بادشاہ او امامیں جرا اپنے پیو دا بھی امامیں اپنی پاک ماں دا بھی امامیں بسم اللہ کرا جنہ جنہ دا علی امامیں دوویں ہتھ بلند کر کے یک زباں ہو کے بلند نعرہ حیدری یا علی آباد رہو زندہ و سلامت رہو مولا کائنات تو رہ اس پاک ذکر تو رہ قبول فرما بانیان مجلس میرے انتہائی واجب الاحترام میرے بہت ہی پیارے بھائی دا پر خلوص فرش ماتم اچھایا ذاکرین علماء دا پڑھیا میں حکیر دی نوکری چوٹن دا عظیم خالق اپنے پاک دربار اچھ عبادت شمار فرمائے بہت ہی سونے انداز اچھ بادشاہ دا ذکر سن دے بیٹھے ہو بالکل نہایت مختصر جی حاضری علی سوالی کتار دیندے بسم اللہ کرم علی سوالی کتار دیندے تے زندگی اوندی سوار دیندے بسم اللہ کرم بہت سونا پہ سن دے ہو علی سوالی کتار دیندے تے زندگی اوندی سوار دیندے سوالی منگے جے روٹی باکے رے ستر اٹھ دی کتار دیندے بسم اللہ کرم میں بالکل قصیدہ شروع کرتا پیا پانچ سات منٹ دی نوکری عمل چنگا ہوئے ادا چنگی ہوئے کچھی نہیں پورے ملک دا مجمع میرے سامنے عمل چنگا ہوئے ادا چنگی ہوئے شرم چنگا ہوئے حیاء چنگی ہوئے عمل چنگا ہوئے ادا چنگی ہوئے شرم چنگا ہوئے حیاء چنگی ہوئے ضرورت دلیلہ ثبوتاں دی کوئی نہیں علی چنگا لگ دے جے ماں چنگی ہوئے یار بسم اللہ بس اتنا میں بسم اللہ میں لو کرا میں بسم اللہ کرا عمل چنگا ہوئے ادا چنگی ہوئے شرم چنگا ہوئے حیاء چنگی ہوئے ضرورت دلیلہ ثبوتاں دی کوئی نہیں علی چنگا لگ دے جے ماں چنگی ہوئے سکو قصیدہ اس تو بعد ایک دہ قوائن سسار زاکر بانی دی حصیت چھا دے رہے اجازت ہے کچیالے ہو قصیدے دیا چار سترہ جناب دے حوالے کرم سلوات کچھ ہی آواز نل سارے پڑھا
نہیں نہیں سلوات دا لطف نہیں ہے، اچھی آواز نال سارے پڑھو، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، تاری زندگی ہوئے سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، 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 سنت سچیاں تے کھریاں گلاں سادیاں سادیاں صدراں یہ ذکر علی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، گھبرا گئے ہو، وہ کوئی اپنے تو ہو سی، بسم اللہ کرا، بسم اللہ، گھبراونا نہیں، بار بار پیادا سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، سنت مصطفیٰ ہے یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا او بری بات ہے، جلدی نال قصیدہ میں ختم کرنا چاہنا، بار بار پیادا سنت مصطفیٰ یہ ذکر علی، اس پہ انگلی اٹھانا بری بات ہے، جس کے دل میں علی کی ولایت نہ ہو، جس کے دل میں علی کی ولایت نہ ہو، اسے رشتہ بنانا بری بات ہے، کیا بات ہے، اتنا داد دعا بھی کافی ہے، توضیح تشریح دا وقت نہیں، شیر پیش کرنا چاہنا پورے ملک دا مجمع، او سچو کہنا تو مہنگا شیر کی میں بھائی، شاہ کی مجلس میں جو اٹھاتا نہیں، بسم اللہ کرا، سرچا میں نیاز حسین، بسم اللہ میری تشریح، انہاں دا آون میری تشریح ہے، توجہ کرنی ہے، سرچو شیر ملادا، شاہ کی مجلس میں جو میں غازی کا پرچم نہ ہو، جس کے آنگن میں غازی کا پرچم نہ ہو، اس کے گھر آنا جانا او بری بات ہے، ذاکری ناز نہیں کچھیا لے آؤ ذکر تے ناز ہے، جیڑا بندہ صبح تو لے کے ہن تک نہیں بولیا ذاکری ناز نہیں ذکر تے ناز، سیدادہ کہنا تو مہنگا شیر پڑھنا چاہنا، حسین بادشاہ دا ممبر قبر حسین پوری دنیا مجلس پہ سن دیے، ایک گزارش کرنا چاہنا اپیل کرنا چاہنا، گل کے لیے شیر ملادا، کس قدر دیکھو میرے سفارش ہے دست بستا ہمارے گزارش ہے، جا کے تو اتنا بتا، اپنے رہبر کو جا کے تو اتنا بتا، خود کو جمعہ پڑھانا بری بات ہے، زندگی ہوئے بسم اللہ کرا، غازی یاد میری لاش نہ چاہ میں اکبر نہیں،
میں بسملہ کراں، میں لکھ دفعہ آکھاں، میں بسملہ کراں، بھائی تھوڑا آواز بدا، علی دی اندھیاں راضی ہوں نہیں، 32 سال دی زندگی اچ کدائی نہیں سی آکھیا جو میں تیرا بھرا ہاں، بسملہ کراں، جدامی بولے ہاتھ بند کیا کس میں نوکراں، علی دی اندھیاں راضی ہوں نہیں، غازی تزین چھٹیئے لاندی جہاتے کلمار کیا دے سردار نوکر لاندہ بھائی، میں بسملہ کراں، میں بسملہ کراں، ہی کو لفظ اللہ درجات بلند فرماوے، سارے علاقے ضلع بہاول پور دے عظیم ذاکر علامہ غلام محمد اہر صاحب، او پڑھ دیوں نے بھرا دی اکل سنیے سسین خیمے نہ آئی، مومنہ پوچھا کتے ہیں، رو کے لامہ صاحبہ کیا کربلا دو چاٹی بہائی، علی اکبر دی موت دی پھڑی وچا کے کلا غریب روندہ بیٹھائی، بنا دی اکل سنیے پوتر دی موت بھول گئیے، حکل مار کیا دے گا دی توں تا ٹریا وے نے ڈسا میں بھیڑی کو کن گھن ویا، واہ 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 واہ، علی دی اندھیاں راضی ہو گی، میں نوکر واہ واہ اوکے تے باویں سوکے، میں بسملہ کراں، میرے اس دی نوکری مکان ہو گئی، اوکے تے باویں سوکے، بھرا دی لاش تے آئے، حسین ارادہ کیتے وفادار بھرا آئے، غازی دی لاش آ کے خیمے ونجا، مقدمین پڑھ دے اونے لاش چاون لگے لاش چھڑ پئی، تے غازی دی آواز آئی ہے میری لاش ناچا میں اکبر نہیں، او تے عباس نے رو فرمایا غازی آدھے میں دے دھاریاں، او تے ٹیک کے دلیاں بہو او کھا اکبر، واہ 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 جی نوکر واہ واہ، لکھ دفعہ کھا میں بسملہ، میں دلاش نہ چاہوں میں اکبر نہیں، او تے ابا اس نے رو فرمایا او میں دے دھاریاں، او تے ٹیک کے دلیاں بہو او کھا اکبر، جنا ماتم کرنے 70 سونے نیازے حسین غازی رنے، بسم اللہ، تیرے گل وچ اکبر وا بہی پایا، پوترا ساتھ نبھایا، غازی آدھے میرے ہاتھ کوئی نہیں، او مجبور ہاں میں تو تھکا ہویا، آدھے مولا میرا لیا، ارباب دانش احباب اہل بیت ہم تو مداح علیہ و انگلی بے ریاض مدد جناب غلام عباس